عطنا اشياء ثانية. لا لا، الخبل تعرفه انت اللي داعسين مرة اللي سرواله وطن من ثوب والنوعيات هذه. هذه اعرف لي ثلاثة بس مو بخبول، كويسين. اي واحد سرواله وطن من ثوب وخبل نفسي. يعني نفسية. اي، وابو سروال هذا نوعين. ايه. انا باختصر لك، اذا شفت واحد سروال اطول من ثوبه ترى نفسية، لا تمشي معه. اذا شفت النوع الثاني اللي داخل السروال بين نعلته ورجله، ايه، هذا حتى بحارته لا تسكت. اللي لابس طاقية اكبر من راسه يحك راسه والطاقيه ما تحركت. ما بكلم انت. زين، واللي عقاله واصل لي اذني برضو ذا. ايه، احنا وين نروح عنهم اصلا؟ انا كذا بشتغل في برنامج الحالي انا. لا، لازم يطلع لك هذول هم زينة الحياة.